اڄ دا موسم اتنا کمال دا ہے ویورز، ٻہوں کمال دا ہے موسم۔ اے پرنالا واندا کھڑے، ݙیہدے کھڑے ہوسو، پر او کھڑ نظر نہیں آندا پیا۔ کلوز کر کے تہاکوں ݙکھاواں۔ اے ݙیکھو ہݨے بارش ختم تھئی ہے، پاݨی وی جمع تھیا کھڑے۔ بارش کیا آندی ہے، ٻالیں دا ایہو کم ہوندے۔ اے ساری مٹی تے کپڑے سنے، سویر دا تے رحمان ہݨے ولے سکول وچوں۔ ٻال ہݨے ولے سکول وچوں۔ ماں نور فاطمہ اڄ سکول کائنی ڳئی۔ امی آرام چپ کر کر، شور نہیں کریندا ویڈیو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ Welcome back my YouTube channel. جٹی شہزادی دا welcome تھی ڳیا۔ امید کرینی آں میرے سارے دوست ٹھیک ہوسن، خیر خیریت نال ہوسن۔ الحمدللہ، تہاݙی دعا نال میں وی ٹھیک ہاں۔ تے نیک دعا دے نال اڄ دا کرینے آں ولاگ سٹارٹ۔ ماشاءاللہ، کلہوکے ساݙے کولوں بارش ہے پئی۔ کلہوکی شروع تھئی ہے، حالی تک وقفے وقفے نال بارش جاری ہے پئی۔ تے ݙیہدے پئے ہوسو ایݙو اساں شہر اچ ہیسے، اوں ݙیہاڑے ویڈیو جیڑھی اپلوڈ کیتی ہے، او میں گاؤں دی کیتی ہے۔ تے بارشاں دی وجہ کولوں ونڄ نہیں سڳدی اُݙے بھانجی دے گھر۔ اڄ دے ولاگ دا آغاز ایݙو گھروں شروع کرینے ہیں، جتھاں اساں کرائے تے ٻیٹھے ہیں۔ میرے کجھ ویوریں کوں پتہ ہے تے کجھ ویوریں کوں پتہ کائنی، کیونکہ شہر اچ میں اپݨے بھائی دے کٹھے رہندی ہاں۔ میرا بھائی گھدی پئے کرائے دا مکان، تے اوندے نال میں رہندی پئی ہاں۔ اوندے کم شم وی کرینی ہاں، کم کر کے اپݨا ول آنی ہاں گھر دو، ٻالیں کوں سکول بھیج کے۔ تے ہݨ میں کم کر کے ہݨے ولی، ہݨ ٹائم تھیندا پیا تقریباً 3 دا۔ تے میں کہ ولاگ ہی بݨاوݨے، تہاکوں پتہ ٹینشن ہوندی ہے ولاگ دی وی۔ تے ہر پاسے، ہاں۔ تے جھڑ زبردست ہے، موسم اتنا ٹھنڈا ہی وے، یقین کرائے کہ سکون آ ڳئے۔ اتنا گرمی ہے، شدید گرمی دے کولوں جان چھٹی ہے، ہݨ موسم زبردست تھی ڳئے۔ امید کرینی آں سارے دوست میری دل نال سپورٹ کریسن تے میری ویڈیو کوں مکمل واچ کریسن۔ انشاءاللہ ولاگ اچھے میں پیساں، انشاءاللہ تہاݙے نال وعدہ ہے کہ تہاکوں کوئی ٻئی ویڈیو اچھی نہ لڳسی، تساں آکھسو بانو شہزادی دا ہی اساں ولاگ ݙیکھیں بس۔ انشاءاللہ۔ تے تہاݙی دعا چاہیدی ہے تے تہاݙی سپورٹ چاہیدی ہے۔ ہیں؟ سردی ہے؟ اچھا، سکول اچ پکھے نہیں نے چلاوݨ ݙتے۔ ول، ایدا کپڑے ساری وردی شردی سنی کیتی ودے، وردی وی پاڑی ودے ہیں۔ پہلے دی پاڑی ودی، جݙݨ میں گھدی ہئی پاڑی ہوئی ہے نا۔ شرارتی ٻال۔ ماں نور فاطمہ اپݨے پتہ نہیں کیا کیا ٻاہروں کیتی پئی ہے، تہاکوں ݙکھیندی ہاں۔ کیمرہ مین اور تے آ۔ اے ساݙے کولوں اتھاں پاݨی تاں کائنی، لیکن اتھاں ذرا نا ٻاہروں، اے ݙیکھ، اے بارش دا پاݨی ہے سارا، اے ݙیکھ۔ کیمرہ مین تہاکوں ݙکھیسی، اے سارا بارش دا پاݨی ہے نا۔ شدید بارش تھئی ہے۔ نور فاطمہ نہ کر، گندا پاݨی ہے امی۔ اے سارا ݙیکھ، ادھر سارا پݨا جیڑھا نا لڑھ ڳئے۔ اے سارا پݨا ساݙا سارا لڑھ ڳئے گھر کولوں ہی۔ تے ماں نور فاطمہ مٹی چا چا کے، اتھوں ٻنی دی مٹی چا کے بس ݙیندے۔ ویڈیو دے وچ شور یا نہ کرو۔ بند نہیں کرنی۔ تے بس اڄ دا ولاگ دا اینڈ اتھائیں کرینی آں۔ تے میں روٹی چا میڈم دے گھروں، اتھائیں وینی آں، روٹی شوٹی پکینی آں۔ نور فاطمہ چپ کر۔ اتھائیں روٹی پکینی آں، روٹی پکا کے توں نور فاطمہ نے منہ چ نکل ڳئے۔ روٹی پکینی آں تاں ولا اتھاں چھڑ ون٘ڄے، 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 بھاڄی ون٘ڄے۔ تے میں اتھائیں روٹی پکائی ہے، روٹی پکا کے ولا چائی آئی آں، دال دی بھاڄی ہئی، ٻالیں کوں آن ݙتی وی، ٻال سکول وچ ول آندن، میں وی کم کر کے ول آندی آں۔ تے ٻالیں کوں روٹی شوٹی الحمدللہ کھوائی کھڑی آں، دال پھلکا جیڑھا ہئی قسمت دا او کھوائے ٻالیں کوں، ٻال کھادی کھڑن۔ بس ہݨ ٻال جیڑھا نا کوئی انجوائے کریندا کھڑے، کوئی کیویں کریندا کھڑے، تے بارش رکی ہے تے میں بارش اچ ڳئی آں تے بارش اچ ولی آں۔ آئی آں، کپڑے چینج کیتن، کپڑے چینج کر کے ویڈیو دا آغاز کیتے شروع۔ تے بس اڄ دا ولاگ دا اینڈ اتھائیں کرینی آں۔ بارش وت آندی پئی ہے، فون سنا تھی ویسی۔ امید کرینی آں سارے دوست دل نال سپورٹ کریسن۔ ملدے ہیں نیکسٹ ویڈیو، ڈھیر سارے دعائیں دے نال۔ اللہ حافظ۔